رحيم، السلام عليكم ورحمة الله وبركاته. فيديو جديد وقصة جديدة، وإن شاء الله تكون قصة مفيدة وممتعة. عنوان القصة Greedy Boy. Greedy Boy، الولد الطماع. Sam and Tom were identical twins. They were so identical that even the mother found it difficult to distinguish one from the other, at least during their initial days on Earth. However, they were very different from each other when it came to everything other than their appearance. Sam had no friends, while Tom was a great friendship maker. Sam loved sweets, but Tom loved spicy food and detested sweets. Sam was Mommy's pet and Tom was Daddy's pet. While Sam was generous and selfless, Tom was greedy and selfish. As Sam and Tom grew up, their father wanted to share his fortune equally amongst them. However, Tom didn't agree, and he argued that whoever proved to be more intelligent and strong would have to get a bigger share of the wealth. Sam agreed. Their father decided to organize a competition between the two. He asked the two sons to walk as long as they could and return home before sunset. The wealth would be divided in proportion to the distance covered. As a rule of the competition, they were not permitted to carry a watch to keep track of the time. The following day, Sam and Tom set out to walk. It was a rather sunny day. Sam walked slowly and steadily, while Tom broke into a sprint as he was bent on winning the race and also winning a greater portion of his father's wealth. Sam knew that it would be ideal to walk as far as possible till noon and start for home at noon, as it would take the same amount of time to walk back home. Knowing this, Sam decided to turn back for the home or for home at noon so as reach home on time. However, Tom, with his greed to earn more wealth, didn't attempt to return home even after mid-noon. He walked twice as long as Sam and thought he would still be able to return home before sunset. He hurried back when he saw the sun turn orange. Unfortunately, he could not even make it halfway home as the sun started to set. Slowly, darkness engulfed his path and he had to drag his tired feet back home. He had lost the race only because of his greed. Greed leads to loss. قصتنا يا أحباب بتتكلم عن أخين توأم متطابق متماثل، ما تقدرش تفرق بينهم. هما شبيهين بعض جدا في الشكل، لكن مختلفين في كل شيء. كلمة difficult يعني صعب، distinguish يعني يميز أو يفرق، وكلمة initial يعني الأيام الأولى في حياتهم، initial days، يبقى كلمة initial يعني البدائي أو المبدئي. كلمة appearance المظهر. friendship maker يعني صانع للصداقة، كان إنسان يحب يعمل صداقات. كلمة sweets الحلاوة أو الحلوة. spicy يعني الحار، لما نقول spicy food اللي هو الطعام الحار المبهر. كلمة pet يعني المدلل، ودايما بتكون رفيقة للحيوانات الأليفة. لما نقول a pet يعني الحيوان المدلل، بس طبعا هنا
يعتبر أسلوب مجازي. مامي طبعا الأم، ودادي الأب. جينرس يعني كريم، وسيلفليس يعني يؤثر على نفسه، إنسان ناكر لذاته، عكسها سيلفش اللي هو الإنسان الأناني. جريدي اللي هي في العنوان يعني طماع. كلمة grow up يعني ينمو ويكبر، التصريف الثاني اللي جالنا في القصة grew up، وبعدين grown up GROWN ده التصريف الثالث. كلمة fortune يعني wealth، الثروة، الأب حب يوزع ثروته بالتساوي على الاثنين. طبعا الكلام ده ما عجبش توم الطماع، فقال له احنا نعمل مسابقة، اللي يمشي أكتر ويرجع البيت قبل غروب الشمس هو اللي ياخد النصيب الأكبر. فكلمة شير يعني نصيب، كلمة إيكوالي يعني بالتساوي. طبعا amongst them المفروض هنا الأفضل كنا نقول between them، لأن هما اتنين، لأن among و amongst بتأتي بين، بمعنى بين، بين أكتر من اتنين. بروف يعني يثبت ويبرهن. intelligent يعني ذكي، وسترونج يعني قوي، وبيجر شير النصيب الأكبر of the wealth من الثروة، وقلنا wealth بتساوي fortune. وفي القصة اللي فاتت قابلتنا كلمة miss fortune يعني صعوبة أو عائق وعقبة. agreed يعني يوافق. organize يعني ينظم ويعد ويجهز. competition منافسة ومسابقة. as long as يعني أطول ما يمكن، to walk as long as they could يعني على قدر المستطاع، امشي أطول مسافة على قدر المستطاع. and return يعني يعود إلى الهوم، طبعا البيت before sunset. كلمة divide يعني يقسم، divided. وطبعا هنا passive يا جماعة، would be divided ستقسم. in proportion كلمة proportion يعني share يعني نصيب وحصة ونسبة. to the distance covered على أساس المسافة المقطوعة، المسافة المقطوعة. لما نقول as a rule of the competition يعني ونسبة إلى قواعد اللعبة أو المسابقة. they were not permitted يعني they were not allowed غير مسموح ليهم. to carry a watch اللي هو طبعا محدش منهم يشيل ساعة في ايده عشان ما يعرفوش الوقت. المهم the following day في اليوم التالي Sam and Tom set out انطلقوا. it was a rather sunny day كان يوم مشمس الى حد ما. Sam walked slowly and steadily خلي بالك بقى الذكاء هنا بدأ يبدأ، ان هنا سام قال لك انا همشي بالراحة وبشكل ثابت وبشكل مستقر، لكن توم في بداية المشوار قال لك أنا هجري، كلمة سبرينت اللي هو الركض السريع لمسافة قصيرة، لأنه طبعا عايز يفوز بالسباق ويفوز بالنصيب الأكبر من ثروة أبوه، a greater portion، وكلمة portion يعني جزء ونصيب. يبقى أنا عندي يا جماعة كلمة share وproportion وportion. Sam knew that it would be ideal. Ideal يعني شيء معقول وشيء عاقل وشيء جميل وشيء نموذجي ومثالي. To walk as far as possible till noon. يعني يفضل ماشي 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 لحد ما يجي عليه الظهر الساعة 12 الظهر. And start for home at noon as it would take the same amount of time to walk back home. يعني يشوف يمشي 3 ساعات ويرجع للبيت في 3 ساعات، يبقى دول 6 ساعات مثلا. يعني قال لك انا همشي لحد الظهر ومن بعد الظهر ارجع تاني للبيت، بحيث ان انا عبال ما ارجع للبيت يكون المغرب يعني وصل، او غروب الشمس يحين غروب الشمس فاوصل في الموعد المطلوب. لكن التاني توم الطماع قال لك لا، ده انا همشي امشي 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 ابعد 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 وخلاص على قرب المغرب ارجع للبيت. طبعا خطة سام كانت أحسن، لأنه مشي بهدوء وبثبات
مدة معينة ورجع في نفس المدة إلى البيت، فرجع البيت مطمئن مستقر وأموره تمام. التاني قال لك أنا هقطع أكبر مسافة ممكنة، فالطمع أخده وبدأ يمشي مسافة كبيرة. ولما بدأ يرجع للبيت، طبعا بدأ يرجع إمتى؟ قال لك لما لقى الشمس بقى لونها برتقالي، يعني خلاص غروب الشمس وهيرجع أهو. طبعا وصل البيت بعد نزول الليل، ومن هنا يفوز سام ويخسر توم. ومن هنا الدرس اللي نتعلمه، إن الطمع يقل ما جمع، أو الطمع يا جماعة يؤدي إلى الخسران. See you soon and goodbye.